Ça va, vous voyez? Vous voyez mon écran? Pas encore, madame. Non, madame. D'accord. madame. Non. Bien. Oui, madame. Oui, madame. Très bien. Alors, on va essayer... Alors, on va essayer de faire un petit résumé de ce que nous avons vu. Alors, il y a les activités. Donc, on a que l'activité elle est composée de deux fichiers. Et c'est ce qu'il faut retenir. On dit un fichier Java qui contient le code des méthodes événementielles ou un fichier XML, le layout, qui représente l'interface graphique. Qui est cool chez après les LHS. Donc, lorsque je crée donc, un projet, lorsque je crée des activités, mon projet les activités, mon projet contient 6 activités. Donc, j'aurai 6 fichiers Java et 6 fichiers XML. Donc, on est là, au moins 1, 2, 3, 4, 5, 6 fichiers Java. Et c'est le dossier Java. Pour les ressources, le dossier layout, on va le layout relatif à chaque activité. يعني مدام حنا كنكتبوا لي زاكتيفيتي وما اوتوماتيكمون كيديروا لنا اللي اوت ديالهم. Une activité qui crée les deux fichiers, le fichier Java ou le layout ديالو. Mais qui تجمعوا بجوج يعطيوك une activité. داكور. الفورم حتى الا جيتي تشوف الفورم راه كاين ديزاين وكاين فيشي سي شارب. خصهم يكونوا بجوج وكان اكزيكوتيهم باش كيطلع ليا الفورمولير ديالي. لا ميم لوجيك في الاي اس بي. فاش كان عندنا عاوتاني الويب فورم فاش كنا كنلونسيو لاباج ويب راه كان عندي الفيشي سي شارب والفيشي اكس ام اللي فيه le code HTML كان ASPX فيه les contrôles ASP إلا عقلتو. Donc si vous voulez c'est à peu près la même logique. هنا عندي un fichier en Java fait le code Java وهذا fichier XML اللي fait la description de l'interface graphique. باش كنبداو l'interface graphique دائما وعاد غادي ندير le code qui est relatif les composants اللي عندي à l'intérieur de mon interface graphique. Donc, la relation entre les deux fichiers. Alors, un fichier layout est un fichier XML que l'activité va charger après avoir été instanciée. Ce fichier XML est toujours stocké dans le répertoire layout, ressources layout. Alors, regardez, on a calculé l'activité la dernière fois. On a le fichier Java. On a la méthode onCreate, on a set content view, on a le layout. Donc, il y a la relation entre les deux fichiers. Alors, ملي كنراني انا لاكتيفيتي راه كتطلع ليا هاد ليفينمون اون كريت اللي هو كيعيط على اللاyout باش يرسم ليا الانترفاس غرافيك. متفقين؟ Oui, madame. فوالا دونك دابا غادي نبداو بالانترفاس غرافيك. دونك غادي نمشي نكليكي جوج المرات على لو لاyout. شنو غادي يتحل ليا؟ كتحل ليا واحد الانترفاس وكنلقى دو مود. عندي لو مود ديزاين و لو مود تكست. Le mode design qui a été c'est l'éditeur graphique ou le mode texte qui a été la description XML. Alors, d'abord l'interface graphique que je vais vous l'interface graphique de l'activité, elle contient des vues. Les vues. L'interface graphique fait des vues. Et les vues, on peut considérer que les vues sont de deux types. Des widgets ou les conteneurs, les layouts. Le layout المره ما كنقصدش به الفيشيه كله كنقصد به اون فيو اللي سميتها سي ان كونتينر layout حيت layout كل مره على حسب لو كونتكست il change de signification. خصنا نحضي مع هاد الكلمه. دابا حنا في الانترفاس غرافيك غادي نبغيو نزيدو دي فيو. هادوك لي فيو قلنا سون دو تيب. عندي لي ويدجيت. شكون هما لي ويدجيت؟
ce sont les vues qui fournissent un contenu. On va après en détail. On dit les conteneurs, les layouts, ce sont des vues spéciales qui peuvent contenir d'autres vues. On dit que faut conteneur qui يكون شي حاجة أخرى. شنو هي هاد الحاجة؟ يا إما un widget ولا عاوتاني un autre conteneur qui va contenir un widget. L'utilisateur final شنو كيشوف غير الويدجت الكونتينر ما كيشوفوش داكوغ والكونتينر علاش كيصلح كيحتوي على ان ensemble de widgets où il va me permettre de les mettre en forme et de les positionner كيفاش نستفهم ونحطهم كلشي فهم هاد القضيه ديال widget وكونتينر وي alors غنبداو بلي كونتينر هما بجوجهم شنو هما ce sont des views هما بجوجهم il hérite de la classe view. وشنو هي اول حاجه كتكون عندي في الانترفاس غرافيك اللي هضرنا عليها لا ديرنيير ولا اول كونتينر حاجه تري بيان والله نبدا يتبار دارو ديفو كونتينر وهاد الكونتينر غنحط وسط منه دي ويدجيت ولا نقدر نحط منه عاوتاني حتى هو ان اوتر كونتينر. Alors, les conteneurs. L'interface graphique doit obligatoirement avoir un conteneur comme élément racine. يعني le conteneur comme élément racine ضروري ما يمكنش نجيو نحط un widget نيشان c'est ضروري من الكونتينر. هاد les conteneurs ne sont pas visibles pour l'utilisateur ما كيشوفهمش l'utilisateur final. ولاش كيصلحوا ils permettent de positionner et mettre en forme les vues qui y sont contenues. Alors, parmi les conteneurs proposés par Android, je connais les conteneurs les كاينين كاين frame layout, linear layout, relative layout, constraint layout, بحال relative layout. Par défaut وشنو كيعطيني constraint layout هو اللي كيتحل ليا par défaut. وحنا شفنا ديك النهار شفنا le linear layout اللي عنده deux orientations كاين l'orientation horizontale l'orientation verticale. لي ويدجات دابا انا حطيت الكونتينر ديالي دابا باش يبان لينا انا غادي نحل اندرويد ستوديو alors ندير new project un petit activity ونقول ليه انا اختاريت API 15 finish كيعطيني دي باش نشوفو لاكتيفيتي يتعطل شويه باش يتحل فوالا دونك ها هو صاوب ليا الفيشي جافا ولي ريسورس باقي ما كملش فوالا هي طلعت لي لاكتيفيتي باغ ديفو سماها مين اكتيفيتي واللايوت ديالها هو هذا. دابا غادي ندخل انا اللايوت ها هو كنلقى الكونسترينت لايوت اللي قلنا هو ليليمون دو باز. الا مشيت للتكست كنلقاه هو ليليمون راسين ديال الفيشي اكس ام صافي. هذا هو الكونتينر اللي كنت كنهضر عليه هو هذا. وعندي وصلنا ان تكست فيو. التكست فيو شنو هي؟ ويدجت. علاش؟ التكست فيو هي اللي كتبان ليا لوتيليزاتور هو اللي كيشوف. فاش غادي نمشي ندير تكست وندير بريفيو صغير هاد البريفيو ما كتبانش. واش كيبان لينا اللايوت؟ ما كيبانش، كيبان ليا غير تكست بوكس تكست فيو اللي فيه هلو وورد. دونك هلو وورد سي ان ويدجت حيت فيه دو كونتوني. Voilà. Donc les widgets.
Les widgets, non, ils permettent une interaction directe avec l'utilisateur final. Je n'ai pas d'interaction directe. Soit lire, soit écrire une information. Alors, TextView, qu'est-ce qu'il m'a permis de lire ou d'écrire? Il m'a permis Écrire. Lire. de lire. L'utilisateur ممكن له يقرا خليه يقرا هذيك هلو وورد انا غير قريتها واش كتبت شي حاجه Non. Yes. Non. Les widgets ils sont obligatoirement contenus à l'intérieur d'un layout un conteneur donc كما شفنا هنايا هاد text view هادي راه كاينه وسط un layout اللي هو constraint layout في هاد الحال. Chaque widget possède un nombre important d'attributs XML et de méthodes Java. Les attributs XML, on va le voir. فاش كنسيليكسيوني هما attributes هما اللي كنا كنسميوهم حنا دي بروبريتي اللي عقلتو في الويندوز فورم كانوا هنا دي بروبريتي حيت كنا كنخدموا بدي كلاس سي شارب هنا puisque c'est un fichier XML هنا كيعطيوني les attributs. Alors on a l'identifiant, je dois donner un identifiant si je vais le manipuler. عندي l'attribut texte, عندي بزاف ديال les autres attributs. Alors les widgets les plus utilisés شكون هما TextView déjà شفناه. Il représente un label ou une étiquette, c'est pour afficher une information. On dit l'edit texte, zone de saisie. Il y a text box, elle permet de saisir, d'écrire une information. Bouton, bouton c'est quoi? C'est un texte view cliquable. C'est une étiquette sur laquelle je peux cliquer. Un spinner, c'est l'équivalent de la liste déroulante. كل مرة فاش تكون سميتها كنا سميناها combo box, مرة كانت سميتها drop down list. دابا في الموبيل سميتها spinner. Image view, elle permet d'afficher une image. Le checkbox, bouton radio également. Alors, le radio button, un conteneur spécial. Le conteneur dialogue, je me radio group. Donc, radio group, c'est pas un widget, c'est l'utilisateur final. Donc, on va dire que le radio group, c'est un conteneur. C'est un layout. Le layout, كيحتوي غير على لي راديو باتن بوحدهم ماشي ندير راديو جروب وندير وسط منه تكست فيو ولا ايديت تكست اوكي فوالا غادي نشوفوا لي زاتريبيو alors les attributs et les widgets هادو des attributs en commun alors chaque widget c'est-à-dire اي واحد شديتي من هادو la liste n'est pas exhaustive bien sûr غادي نلقى عنده des attributs. Alors, il y a des attributs d'occupation de l'espace. واحد l'attribut سميتو layout width ou layout height. شفناهم. نشمعهم rapidement. Alors, ils permettent de déterminer comment afficher un élément au sein de son conteneur. C'est la position par rapport au conteneur d'hier. Deux positions sont possibles. Il y a un match parent ou la fill parent بحال ولا كنلقاو راب كونتنت قلنا ماتش بارن شنو كدير كتاخذ ليا ليسباس كله وراب كونتنت كتاخذ ليا ليسباس مينيموم الوغ هنا غادي تشوفوا دي بتي زيكزامبل ندير هاد ليكزامبل اغوش هنا دايرين واحد لينير لايوت وسط منه واحد تكست فيو دونك حنا لي زاتريبيو ديال باش لي زاتريبيو ديال التكست فيو ديال الويدجيت عطاوها اللايوت ويد وراب كونتنت c'est-à-dire la largeur على حساب لو تكست على سيكوند دونك شفتوها قداش غير حبسات فيها اللورد ويتحبس والطول ديالها حتى هو العرض ديالها حتى هو براب كونتنت دونك شفتوها جات المينيموم فيهم بجوج هنا باغ كونطخ شوفوا التكست ديال شحال شاد ليسباس شاد العرض كله يعني يعني الويد شنو فيه ماتش بارنت الوغ هاد لي زاتريبيو ضروري تعلموهم حيت شنو كنت قلت لكم parmi les questions اللي كيتحطوا لكم كيعطيكم ان فيشي XML اللي فيه هاد لي فالور هادو كيقول لك رسم ليا الانترفاس فينال دونك باش نعرفوا حنا نرسموا الانترفاس خصني نعرف بعدا نقرا نفهم الويد شنو هو والهيت شنو هو وماتش بارنت شنو كتعني وراب كونتنت شنو كتعني اسكو سي كلير دونك قلنا هنا لا لارجور ماتش بارنت والطول هذا wrap content la hauteur ديالو c'est wrap content donc هنا جاري صغيور
هنا قلبوهم. هنا شوفوا دابا هنا الطول كل خدا الطول ديال الكونتنت كامل، يعني هنا الهيت هو اللي ماتش بارنت والعرض راب كونتنت. هنا تكست فيو خدا ولا قدو قد الكونتينر، قدو قد لينير لاyout، حيت بجوج عطاهم ماتش بارنت ماتش بارنت. دونك الا زدنا مع شي حاجه اخرى ما غاديش تبان. مفهومين هادو ياك؟ دونك في لا فوتو كيبانو مزيان، وانا قلت لكم ما تدوزوش عليهم رابيدمون حيت ليكزامان تيوريك وكيحطوا لكم هاد القضيه ديال ان فيشي اكس ام ال افيك دي فالور، وحنا خصنا نعرفو نرسمو مدام الانترفاس. نعم. في اللي اوت ويديت عطيناه لا في الهيت عطيناه ماتش بارنت، اها وفي الويديت قلنا ليه غير ورا كونتين. الا زدنا شي كونترول اخر ما غيبانش في هاد الجهه تاع اليمين، باسكو لو كونتونور كيستف effectivement tu as raison ما غاديش يبان، صافي الا درناه عريض يقدر يبان لنا غير شي شويه هنايا، ما يبانش. دونك هادي نورمالمون شنو هي لا ميور بوزيسيون، شنو هي لا بلو كوريكت، لا سوليوشن لا بلو كوريكت. الا بدينا من اغوش هادي 1 هادي 2 هادي 3 هادي 4، شنو هي لا بلو كوريكت؟ 2. الا بدينا على اليسار ال1 و 2. وي ولكن عاوتاني ما شفناش لورينتاسيون ديال هاد لينير لاyout، واش فيرتيكال ولا اوريزونتال. حنا هضرنا على هادي الا كانت لا بوزيسيون ديالو الي اوريزونتال، الا كان فيرتيكال حسن. الا كان فيرتيكال غتكون هادي هي اللي صحيحه، الا كانوا كيتستفوا. فهمتوا؟ دونك تو ديبون عاوتاني د لورينتاسيون ديال لينير لاyout ديالنا. المهم فهمنا ياك؟ حيت لينير لاyout عنده دو بوزيسيون دو زورينتاسيون. اوكي دونك كاينه واحد لاتريبيو اخر سميتو غرافيتاسيون. الوغ غرافيتاسيون كاين layout gravity وكاين gravity. هاد layout gravity شنو كيدير؟ il permet de déterminer comment positionner un élément par rapport à son conteneur. عاوتاني واش غادي يحطو الفوق ولا لتحت ولا اغوش. هنا باغ ديفو فين حطو ليا الفوق، لاحظتوها جا ديما كيتبوزيسيونا فهاد 0 0، ديما 0 0 يعقلوا عليه، ديما كيجيو كيحط هنا باش ما كنقولوا ليه والو كيحط هنا. دابا انا الا بغيت نالينيه يجيني على اليمين ولا يجيني لتحت ولا يجيني في هذا الكوان. اوكي دونك هنا كتجي لا غرافيتي بحال لا غرافيتي كتهبطك للارض لا غرافيتي. دونك هنا كتقول ليه هنا غرافيتي باتم فجاه غادي يهبط لتحت، ولكن هذه راه layout gravity سي لتحت بارابور لاش بارابور layout الكونتونور ديالو. دابا كاينه gravity بوحدها ماشي layout، غير gravity. فاش كان l'attribut gravity شنو كيعطيني؟ la positionner le contenu d'un élément, par exemple le titre d'un bouton. هنا شوفوا هنا text view شوفوا قداش ولو تكست ديالو فين كان كيتافيش. شوفوا هنايا كان ديما كيتافيش حتى هو في 0 0. شفتوا دابا فاش غادي نزيد ليه الجرافيتي شنو ولا سنتر، ها هو سنتر ولاyout جرافيتي اند layout gravity and شنو هي and كحاز على اليمين. كتشوفوا الفرق؟ انا عندي wrap content match parent هي هادي wrap content match parent. شتي فين مشى؟ حتى هو كان مشى ل 0 0. دابا فاش قلت ليه and مشى كحاز على اليمين. بانت لكم الفرق؟ وي Voilà. Donc, ce sont des attributs qui me permettent de modifier l'affichage des différents widgets. وخصكم تعلموا تقراوهم، سي اوبليغاتوار. فاش الا عطيناكم هاد الفيشي XML بهاد لي زاتريبيو بهاد لي فالور تعرفوا ترسموه. alors les valeurs possibles شنو هما؟ left right center vertical etc. راه كاينين بزاف. دابا غنهضروا على لي مارج ولي رومبوراج.
لي مارش كتعرفوا لا مارش مشيت تختار كتكون لا مارش. لا مارج هي اللي كنخلي بالنسبه للورقه كامله ياك. لي مارج كتعرفوا لي مارج كيكون لي مارج الفوق والتحت وعلى اليمين وعلى اليسار. Alors, هذيك هي layout margin. Layout margin, c'est-à-dire c'est la marge que je vais laisser par rapport au layout ديالي, par rapport au conteneur ديالي. Donc هنا عندي واحد text view وهنا خليت ليه لا مارج. هنا كتلاحظوا بلي لا مارج الفوق ماشي هي اللي لا مارج على اليسار، ماشي هي اللي لا مارج لتحت. دونك هنا عندي دي فالور ديفيرونت. الا بغيت نسبيسيفي لا فالور ديال margin كاين عندي margin top, layout margin bottom, layout margin start و layout margin end. بغيت يكونوا كلهم عندهم لا ميم فالور غادي نكتب layout margin وصافي. ديك الساعات غادي تكون لا ميم فالور en haut, en bas, à gauche et à droite. مزيان. وهنايا كنعطيوها شي نومبر مدام. Il est très bien, je tiens de la valeur. Alors, la valeur, elle se mesure en dp, density independent pixel. Et on peut l'écrire en pixel, mais le pixel, c'est pas recommandé. Et le pixel, il change d'un écran à un autre. Et كل écran, وشحال فيه من pixel. يعني إلا قلت ليه 20 بيكسل ديما غادي ياخذ ليا 20 بيكسل كيما بغا يكون l'écran. إلا كان l'écran صغير وبغا يمشي وبغا يريزيرفي 20 بيكسل فوق. فهمتوا؟ دونك فاش كندير هاد دي بي كنعطيه بحال ان بورسونتاج، كنقول ليه غادي تعطيني density independent pixel. Donc elle va s'adapter هاد la mesure, هاد l'unité, elle s'adapte d'un écran à un autre. كان écran صغير elle va s'adapter, كان un écran كبير elle va s'adapter. بحال un pourcentage si vous voulez. OK. وي. دونك داكشي باش من الاحسن ما تستعملوش بيكسل، تستعملوا هاد لا ميزور دي بي. دابا هادو لي مارج. دابا غنشوفوا لو رومبوراج. باش نفهموا لو رومبوراج خصني يكون عندي لو تكست بعدا. هاد لو تكست نخرجه هنا على الاكستيريور تنصاوبها ابري. Alors le rembourrage ou le padding. Le rembourrage, il consiste à ajouter de l'espace entre le contenu d'un élément et les bords de cet élément. غنرجعوا للور باش يبان لكم. هنا شوفوا هلو وورد كتجي لاصقه. دابا انا بغيت نعطيها واحد لا بحال نقول لا مارج à l'intérieur. C'est une marge qui est à l'intérieur du widget. Ou la marge, c'est l'espace qui est entre le widget et le conteneur. OK. Donc le padding وسط الويدجت lui-même فاش يبغي يكتب هذيك hello world غادي يخلي لي واحد l'espace entre la limite du widget et le texte. ولكن لا مارج شنو هي لا مارج؟ لا مارج هو l'espace اللي كاين ما بين text view ما بين الويدجت والكونتونور. دونك راه في لا فوتو راه باين. دونك l'extérieur هي لا مارج وهنا الانتيريور هو البادينغ اللي هو لو رومبوراج. Ça هو عنده les mêmes valeurs, ça هما ils sont exprimés en density independent pixel dp. Est-ce que c'est clair? Oui. Regardez les attributs là, prenez le temps de bien les comprendre. Parmi les exercices, on vous donne un layout XML et on vous demande de le dessiner ou l'inverse. Une interface, vous le layout ديالها. كتب le fichier XML ديالها. و le fichier XML خصني نقدر نعرف شنو هما لي فالور اللي نعطي وشنو هو لاتريبيو اللي غادي نستعمل. دابا نعطيتكم غير لي زاتريبيو لي بلوز اوتيليزي. دابا حنا رسمنا الانترفاس ديالنا. شنو كيبقى؟ شنو هي لا دوزيام ايتاب؟ سي بروغرامي. سي بروغرامي هاد لي ويدجيت. هاد لي ويدجيت دابا حنا رسمناهم، عرفنا لي ديفيرون زاتريبيو ديالهم، شنو هما لي ديفيرون فالور. انا رسمت ساليت. دابا خصني نوض نبروغرامي du code Java. C'est de l'événementiel. Donc gérer les événements sur les widgets. Comment gérer les événements sur les widgets? حنا كنعرفوا l'événement شنو هو.
l'événement عندي un widget وعندي واحد الايفنت وعندي واحد لا ميثود كي اكزيكوتي لا طرا ليا الايفنت ياك. الوغ بحال هنا غادي نجي نهز لو بوطون و parmi les attributs غادي نلقى هداك اون كليك. فين هو اون كليك؟ ها هو اون كليك يحطوه ليا الفوق. دونك اون كليك هو سي ان اتريبو اللي هو في الحقيقه سي ان اتريبو كي va mettre. شنو كنعطي هاد l'attribut؟ كنعطي لو نون دو ما ميثود. ما ميثود هو ايفينمون ولكن مدخلينه مع لي زاتريبي. هو سي ان اتريبو اللي كياخد ليا السميه د لا ميثود كي va être exécutée الا طرا ليا ليفينمون كليك. ها هو كيعطيني ايرور كيقول لي شنو. نمشيو نقراو ليرور. نمشي للفيشي تكست. فين هي ما ميثود؟ كيقول هاد لا ميثود ما كايناش. الوغ الا ما طلعش لكم هذا باش كيقول لك il propose des solutions. الا ما طلعش بداو ديروا ALT entrée. غتوقفوا على ليرور وديروا ALT entrée وكتطلع هادي. اش كيجي كيقول لك create my method view in main activity. هو الصراحه راه شنو دار؟ هو راه كريا لا ميثود ودار ليا لا ريلاسيون entre هاد لا ميثود و entre l'événement click. تيديرو دون فاسون اوتوماتيك. هادي هي لا سوليوشن اللي شفنا لا ديرنيير. وفي الامتحان طلبوا منكم ديروها دون فاسون مانويل. شنو معنيتها دون فاسون مانويل؟ حيت هذاك ليفينمون كومون il est géré à travers des listeners, des écouteurs. هذوك لي زيكوتور هما كيبقاو فايقين كيتسناو يطرا ليا ليفينمون. اون فوا كيطرا ليا ليفينمون تيقول ها هي لا ميثود كو جو دو اكزيكوتي. دونك جو دو ميتر en relation l'écouteur معاياش مع الويدجت ولا ميثود. دونك عندي ثلاثه الحوايج. عندي ليكوتور الويدجت ولا ميثود ياك. Alors, ce sont les objets qui vont détecter l'événement sur un widget et permettre de le traiter. Le traiter avec quoi? Avec la méthode. Donc, on a un exemple simple, c'est intercepter le clic. Alors, pour cela, on applique l'interface view.onClickListener sur le bouton. Cette interface, elle contient la méthode de callback void on click. J'ai dit que la méthode de callback, il a traduit le clic. Je n'ai la méthode que je vais exécuter, la méthode de retour. Il y a void on click view v. Il y a le paramètre view v et v. C'est la vue sur laquelle le clic a été réalisé. Quand tu le sender, في الفورم كان تيكون عندنا في les arguments entre parenthèses تيكون عندنا sender و events arg. sender هو الويدجت اللي عيط لي هاد لا ميثود. Vous vous rappelez? Oui, la bouton. Et voilà, donc V هو الويدجت sur lequel le clic a été réalisé. Alors, إلا بغينا نجيريو هاد لي ليسنر مانويلمون خصني نكون عارف سميتهم. Donc, la liste n'est pas exhaustive. On peut essayer de la compléter au fur et à mesure qu'on travaille les exercices. Donc, pour chaque événement, donc là, on a vu l'événement clic. Pour chaque événement, on a l'interface. Que ça fait jamais les interfaces. Les interfaces l'orienté objet. L'interface l'orienté objet, elle contient des méthodes qu'il faut redéfinir. Voilà. Donc, l'interface a fait un ensemble de méthodes qu'il faut redéfinir. D'abord, l'événement clic, l'interface ديالو شنو هي on click listener. دونك حنا شنو غنمشيو نديرو؟ غادي نصاوبوا واحد الليسنر للبوطون ديالنا. والليسنر شنو هو؟ هي بحال on va implémenter هاد l'interface في البوطون ديالنا. وإلا implémenté l'interface, on doit redéfinir la méthode اللي هي سميتها on click.
الا بدلت ليفينمون راني بدلت الانترفاس، وبيان سور الا بدلت الانترفاس خصني نعرف شنو هي لا ميثود دو كول باك اللي كاينه ليا وسط هذيك الانترفاس. الا كنت في البراتيك في الاندرويد ستوديو راه هو غادي يعاونني، راه كان عندنا هاد القضيه ديال تنعرف غير السميه ديال الانترفاس. الا عرفت السميه ديال الانترفاس هو غادي يعطيني لا ميثود كو جو دو ريديفينير. كنت في التيوري خصني نكون حافظه. الوغ حنا هنا في هاد لا سيتوياسيون ديال كليك، دونك هنا عطيتكم ان اكزومبل. دونك هنا جي ديكلاري واحد لوبجي دو تيب باتن بي تي ان ياك، وسط لا ميثود اون كريت هادي ردوا البال انا جو سوي ا لانتيريور دو لا ميثود اون كريت. فين غندير هادشي؟ وسط لا ميثود اون كريت كنبقى نعيط بعدا على لو بوطون ديالي نقلب عليه بفايند فيو باي اي دي. عقلتو على هاد ليدونتيفيون اللي كنعطيه لشاك ويدجيت، والبوطون هنا فين غندير ليه لا ريلاسيون مع الليسنر غادي ندير ليه btn.set on click listener. هاد set on click listener هي اللي كنسيتيه، ستادير غادي نعطيه غندوز ليه un listener. Je vais relier un listener مع البوطون ديالي باش بلا ميثود set. alors كندير set on click listener entre parenthèses وكنكريي un nouvel objet new view.onClickListener. OnClickListener, c'est donc je dois redéfinir la méthode de retour liée à onClick. Donc on a override onClick وغادي نكتب le code ديالي العادي. donc هادشي اللي درنا دابا كيديروا ليا ليديتور اوتوماتيكمون فاش كنستعمل لاتريبو onClick. شي قبيله فاش مشينا استعملنا لاتريبو من لاتريبو اون كليك. غنرجع فين هنايا كيفاش درت هاد اون كليك كتبت ما ميثود. واش مشى دار؟ هو دار هاد الكود هذا دارو اوتوماتيك، مشى شد داك البوطون ودوز ليه واحد ليسنر اون كليك ليسنر، وهذيك لا ميثود حنا اللي كتبنا هي اللي كيحطها هنايا في هاد الاون كليك هادي. Donc on va faire l'exemple juste après. فهمتوا هاد لا بارتي؟ وي ولكن مادام هو ما كنشوفوش حنا دوك جوج سطوره. دابا حنا ما كنشوفوهمش هاد لا سوليوشن هادي ما كنشوفوهمش، ولكن السؤال اللي مطلوب منكم دابا نتوما في انفورماسيون ما تستعملوش هادي. نديرو خصكم هادي ما غنبقاوش نكتبوها، ما غنبقاوش نستعملوا هاد لاتريبيو اون كليك وغنكتبوا كلشي هنا في الكود. كيقول هاك كتكري ديك الميثود كدير فيها الكود تما. خصني كلشي نديرو هنا وسط هاد اون كريت. حنا دابا نشوفو ان شاء الله صافي. دونك هذا هو اللي جديد. دونك هنا j'ai écrit les petits bouts de code intéressants, comment manipuler les widgets dans le code pour récupérer le widget. Donc je le déclare edit text وكنقلب عليه بالID ديالو بهاد la méthode find view by ID. Je fais comment récupérer le texte saisi dans un edit text ou comment le convertir. Il a dit int can dire integer.parseInt. Ou comment afficher un texte dans un text view. Can dire text view que j'ai déjà récupéré. Can dire set text value of result. Donc c'est du code Java. هاد les lignes هما اللي مهمين خصنا نقولوا عليهم. أنا جمعتهم هنايا في la présentation. Je fais aussi la dernière fois comment saisir un texte en utilisant le fichier string.xml qui est le fichier ressources. Le texte ديالي يكون dynamique. Si la بغيت نبدلو نمشي نبدل directement le fichier XML وما نقصش le code ديالي. Donc مشينا le fichier XML string.xml وزدنا هاد l'élément string سميناه hint text وعطيناه la valeur. والويدجيت فاش بغيت نعطيه الهينت ديالو عقلتو على الهينت ديال لي دي تكست. سي ان تكست اللي كيقرا لوتيليزاتور باش كيعرف شنو خصو يكتب. هنا في عوض ما نكتب في الهينت ايغال في سيزير فوتر نو عطيتو لا فالور اللي كاينه في الفيشيي اكس ام ال. ولو تي بي اللي غادي نشوفو اليوم ان شاء الله هو الايماج فيو avec string xm. نعم
le fichier string .xml ها هو كاين وسط الدوسي values هنا كنلقاو strings avec s نصححها strings.xml. Donc voilà, c'était une petite récap pour le nécessaire qu'il faut savoir. Donc les premières présentations qu'elles font beaucoup d'informations très globales. هنا حاولت نعطيكم les choses le minimum qu'il faut obligatoirement avoir en tête. مش عندكم شي سؤال؟ Non, très clair. C'est clair. J'espère bien. شوف شكون اللي كاين 17 personnes 16 personnes. OK. Alors d'abord غادي نحاولوا نخدموا هذاك fin de formation ديالنا. ها هو. اش قالوا لينا؟ قالوا لنا la société Colis Express a décidé de réaliser une mini application mobile qui calcule le montant à payer par ses clients pour transporter leurs colis selon le tableau de tarifs suivant. Alors عطاونا le poids du colis ou la distance. شحال كيوزن وشحال la distance. Ou le prix il change selon le poids et la distance. Donc il كان قل من 15 وقل من 100 كيلومتر غادي نديرو 5 دراهم الكيلو. Ok, donc là c'est des conditions if. L'interface doit contenir les éléments suivants. 2 edit textes pour saisir le poids du bagage et la distance du transport. Et un bouton pour calculer et afficher le montant à payer. Ok. Complétez le fichier XML qui représente l'interface de l'application. On a un fichier XML. Je note comme élément racine le conteneur. Le conteneur, je le type linéaire layout. Ou l'orientation dialogue qui est verticale. Je vais voir avec les mots. Alors, نمشيو layout ديالنا design. مسح هادشي ونهز واحد layout linear layout vertical. هذا جاني با ايميل تنقلب مبغاش يمشي ديليت. اوكي ماشي مشكل. دونك دابا عندي ان linear layout vertical. شنو غادي نحط وسط منه؟ غنحط وسط منه قالوا لينا دو edit text ياك واحد pour le poids Oui. واحد pour kilométrage. وان بوطون وها هو لو بوطون وفينا نافيشيو لانفورماسيون. حنا نزيدو واحد تكست فيو هنا لتحت بوغ افيشي لانفورماسيون. فوالا الوغ هنايا ما زدناش لي تكست فيو باش نقولوا ليه. دونك نخدمو بالهينت هنا باش نقول ليه سيزير لو بوا. دونك غادي نمشي للهينت حيت الهينت باش زوين غير كنكليكي عليه كيتمسح داكشي باش ما نكتبوش في لو تكست. ولا كنا نقدروا نزيدو دي تكست بوكس دي تكست فيو قبل. هذا هنا نجيو ندير تكست فيو هنا ونكتب فيه saisir le poids وغادي نخليها خاوي وندير تكست فيو اخر هنايا ونقول ليه saisir شنو هو لا ديستانس باش نشوفوا الهينت شنو هو باش اللي ما عرفوش. veuillez saisir la distance. هاي كذا كتبان لداخل اون فوا نكليكي عليها غادي تمشي. دونك الا درنا الهينت ما كاينلاش ندير تكست فيو. المهم انا وريتهم لكم بجوج.
Alors شنو خصني ندير خصني نعطي دي زيدي لهادو اللي غنستعمل في الكود ديالي غادي نستعمل هاد ليديت تكست نسميه edit text بوين وهذا نسميه edit text distance وهذا نسميه بوطون ان كالكول ونسميه كالكولي والتكست فيو نسميه تكست فيو ريزولتا ولو تكست ديالو خصو يكون في الاول خاوي اوكي زولت له تكست صافي رسمنا الانترفاس سي رابيد دونك هاهي نمشيو للتكست اش كان خاصنا نكتبو كان خاصنا نجيو نكتبو هما عطاونا هادي لينير لاyout وانا كان خصنا نزيدو وسط لينير لاyout نزيدو التكست فيو ونعطيوه ليدونتيفيون والويد والهيت والتكست دونك لي زاتريبيو اللي كيتعاودوا راه هما ايدي لاyout ويد هيت تكست هذا هو المينيموم اللي عندي الايديت تكست تا هو غادي وهنا ردوا البال كاين واحد لو بلس كنديرو اغوباس بلس ايدي دونك شوفوا ليدونتيفيون عقلوا عليه كيفاش كيتكتب حضيو معاه وكنعطي الويد والهيت وهذاك ماتش بارنت وداك راب كونتنت ما نمشيش الهيت وندير ليه ماتش بارنت ويجيني كبير ويغطي ليا كلشي ياك مضام نعم مضام وي هاديك المضام كنصدق اللي في الايد واش اغوباك ولا اي اغوباس كوميرسيال هذيك اغوباس هذيك اغوباس اغوباك اغوباس صافي وكنسد لي دي تكست وعاوتاني زدنا تكست فيو اخر اللي كتبنا فيه سيزير لا ديستانس في التكست ودرنا لي دي تكست اللي فيه لا ديستانس ودرنا لو بوطون هنا ما استعملناش لاتريبيو اون كليك ودرنا التكست فيو وعاد سدينا لينير لاyout هاد الكونسترينت لاyout بون دابا خليه باش ما يخسرش ليا الديزاين نورمال ما خصوش يكون صافي مفهوم pour la première question. وي Donc la première question هي داكشي اللي حنا جينيرينا دابا باندرويد ستوديو نتوما خصكم تعرفوا تكتبوها بوحدكم. Très bien. Deuxième question قالوا لينا complétez le code source suivant associé au bouton calculer. ها هو bouton calculer point set on click listener وحلوا القوس new on click listener. Donc هما داروا لا دوزيام ميثود تخدموا بالليسنر ما خدموش بديك اون كليك حنا لا ميثود اللي كنا كنديرو كنجيو لهنا وكنجي حدا اون كليك كنكتب سميت واحد لا ميثود صافي وكنخدم بها ديريكتوم دابا هاد اون كليك ما غنخدمش بها وشوفوا شنو غادي ندير غادي نمشي للمين اكتيفيتي جافا وهنا نبدا نديكلاري لي ويدجيت ديالي نديكلاريهم هنايا الفوق ديكلاري واحد الباتن ياك باتن مالو ما عرفهاش نو بي تي ان لا لو تيب دو لا كلاس بعدا خصني نجيب معايا الويدجيت الوغ باتن غنسميه هنا بي تي ان شنو سماوه هما بوطون كالكولي نسميه بوطون كالكولي دير السميه ديال اون فاريابل بوطون كالكولي انا ديكلاريتو الفوق وسط لا ميثود اون كريت شوفوا دابا انا وسط لا ميثود اون كريت غنمشي نجيب لو بوطون كالكولي غادي نقول ليه بوطون كالكولي ايغال find view by id وغنجيب الاي دي اللي سميناه بي تي ان كالكول هاد ليدونتيفيون فين كاين هو اللي درناه هنايا نوري لكم ها هو نسيليكسيوني بوطون كالكولي هو اللي سميناه هنا دابا هزيتو كوم اوبجي ولا عندي دابا كوم اوبجي دابا داك الويدجيت هو رجع عندي اوبجي اللي سميتو بوطون كالكول و توجور دون لا ميثود اون كريت شنو غادي ندير لهاد لو بوطون كالكولي
bouton calculé point set on click listener. ها هو دابا هنا غادي activer ليه الليسنر ديالو على l'événement on click. وغنقول ليه نيو وما عطاكم هاد لا بروميير بارتي راه عطاوها لينا هاي نيو on click listener. درت غير تابولاسيون هو كمل ليا. الا ما بغاش كيما قلت لكم ديروا ALT entrée. شفتوا اش دار دونك نيو فيو on click listener وحلوا لاكولاد و je vais redéfinir la méthode de callback اللي سميتها on click view قلنا في شنو هي غادي تكون هو لو بوطون كالكول. غادي نكتب الكود ديالي هي البوطو. وداك الكود اللي كنا كنكتبوه عادي دابا هذا هو اللي جديد خصنا نديروه. علاش؟ حيت ما استعملناش هاد اون كليك هاد اون كليك هادي كانت كدير لنا داكشي كامل كنا كنعطيو سميه د لا ميثود وكيجي هنا وكيعطيني السميه د لا ميثود نيشان. دونك دابا هنا شنو خصني ندير؟ صافي ندير تريتمون العادي اللي مولفين كنديرو. je dois récupérer les valeurs de distance et de poids ياك. دونك خصني بعدا نجي الفوق هنا من الاحسن ديكلاريهم الفوق ندير edit text poids edit text لا بجوج بحال بلا ما ديكلاري virgule distance. وهنا عندي واحد text view ياك حيت حنا بغينا نافيشيو في text view. مازال ما شفناش لي زوطخ مود d'affichage. on peut afficher dans un toast, on peut afficher dans un message box اللي سميتو alert dialogue. بشويه بشويه حنا غادي نشوفو text view. انا ديكلاريتهم هنايا وهنا قبل ما ندير هاد اون كليك هنا غادي نريكوبيري بعدا هاد لي بوا و ديستانس و تي في. دونك غادي ندير بوا ايغال find view by id. دونك داكشي كيتعاود r.id.edit text distance égale find view by id r.id.edit text distance point virgule. شنو غيبقى ليا l'affichage text view tv égale find view by id r.id.text view résultat. شي ملي كنسميه مزيان ما كنتلفش. OK. Alors pour récupérer la valeur du poids هذا من الأحسن نسميه edit text poids ou edit text distance. Edit text poids ou edit text. Et ça après غادي نبغي récupérer les valeurs. ياك لي فالور شنو هو لو تيب ديالهم؟ يقدروا يكونوا فيهم لا فيرغول دونك نديكلاريهم دابل. هنا غادي نديكلاري دابل بوين ايغال دابل بوين دابل بحال قبيله كنا شفنا int بوين بارس int. هاد المره درت دابل بوين بارس دابل دي بوين تو ستريم دي اللي شفنا في الكور هنايا. هادي récupérer le texte saisi dans un edit text. هنا من درت integer point parse int. هاد المره من ديكلاريتها دابل درت دابل point parse دابل والسميه ديال edit text point get text point toString. اوكي وغادي نديكلاري دابل. واش كتبعوني؟ وي مدام. وي مدام. عمرها ما كنعرفها وي مدام. ولا كنهضر بوحدي. ودي distance get text point toString. واو صافي من ريكوبيريت هاد لي دو فالور غادي يبقى لي ندير لو تريتمون اللي عطاوني في هذاك في لينونسي. غادي نجي نشوف هنا شنو عندي if كوا باش نبداو بهادي
distance. If distance inférieure ou égale à 100 km. If inférieure donc inférieur ou égal à 100 km. Je pourrais dire. Oui, dit else. Je vais le lire supérieur. Donc else indique un autre traitement. دابا عاوتاني لداخل غادي نشوف if point inférieur ou égal à 15. عاوتاني نقول else عندي if point inférieur ou égal à 15. Alors pour indenter le code, mais je vois le raccourci contrôle ce que j'ai fait. Bon. Alors, inférieur ou égal à 15. On dit else if point inférieur au symbole inférieur. Inférieur ou égal à 30. Alors, qu'est-ce que je vais calculer? Je vais calculer le montant. Donc, on a déclaré table. Initialisé 0. On a les différentes éventualités. Il a que le poids sera 15, alors montant égal à quoi? Égal à 5 fois kilo, donc 5 fois poids. Ok. Et je suis ici. Donc 7,5, donc montant égal 7,5. Else montant égal. Voilà. Donc c'est الثالث من الأولى. دابا الثانية عاوتاني. الثانية فيها لا ميم شوز. غادي نهز هادي ندير لها كوبي. ندير هنا كولي. الوغ إلا كان صغر من 15 هنا عندي 8. هنا عندي 9. هنا عندي et voilà. Donc une fois نخرج من هاد la boucle دابا شنو بقى خصني غير afficher dans le text view. Alors pour afficher dans le text view غادي ندير tv.setText. راه عندنا في الكور عاوتاني نوريه لكم. دونك حاول تحط داكشي اللي نحتاجو. الوغ هنا درنا string.valueOf حيت الفاليو ديال هاد الريزولتا كانت يمكن سي جو مغابيل بيان ان int. الوغ هنا نقدر نكتب لو مونطون égal بلس وندير مونطون. هنا ما نحتاجش ندير string of value of حيت بحال كونكاتينيت مع string هو غيدير لا كونكاتيناسيون نيشان. كون افيشيت مونطون بوحدها غادي خصني نستعمل هاد لا ميثود string.valueOf. اوكي voilà. On a fini, donc on peut exécuter. On exécute. Je vais voir ce que ça va donner. تحسي
Hussein, just on this point, يعني just we need to make sure that شي this is erreur. يعني there is a clear distinction between planning, forecasting, volume Voilà, هو and طلع financial forecasting. saisir le poids donc نديرو 14 saisir la distance شي هنا درت un hint veuillez saisir la distance هنا le type ما درتوش numérique شي عطاوني le clavier texte on n'a pas choisi le bon edit texte ندير 20 200 calculer le montant est 112 dirhams très bien il a درت une distance صغيرة 70 vous pouvez vérifier ce que notre algorithme marche bien. C'est plein montant. Donc je dois rectifier le montant. لا لاحظوا باللي شفتوا التكست بوكس فيو كيفاش لاصقين اغوش هنا كنحتاج ندير واحد المارجين ياك هنا فين نحتاج داك لاياوت مارجين باش ما نخليهمش لاصقين اغوش نكحزوهم شي شويه ندير واحد لا بتيت مارج شفتو هنا عاوتاني التكست ديال كيفاش لاصق هنا كنبغيو ضروري نكحزوه واحد شويه دونك هنا ça serait intéressant de travailler l'interface pour que ça soit plus ergonomique. Voilà. Donc voilà pour l'examen. Donc donner une petite révision. Non, l'examen de fin de formation. Allô? Oui, madame. Oui, madame. Donc شفتوا بلي l'examen ما كيتحطش شي حاجه صعيبه بزاف. Donc le niveau de difficulté غادي وكيتزاد شويه بشويه. دونك نتوما راه غادي يعطيوكم شي حاجه ويقدروا يزيدوكم شي سؤال. Oui. OK. Donc je pas نفس la difficulté ما كتش. Bon, on va classer le niveau de difficulté facile. Mm. Il y en a qui me disent puisque c'est un module جديد, ça dit c'est la 4e année, peut-être يطلعوا شويه في le niveau, peut-être يعطيوكم un spinner, يعطيونا ولكن هاد لي كيسيون بازيك غيكونوا ضروريين وغيزيدوك شي حاجه اخرى peut-être بسيطه 2 بوين. حنا يلاه بينا الموديول, حنا شفتوا يلاه بينا الموديول وحنا خدمنا ليكزامان. Oui. يلا دوزيام سيونس مازال ما درت والو. OK? Oui, madame. D'accord. Est-ce que tout le monde a compris ce qu'on a fait aujourd'hui? Oui, madame. Donc اليوم شنو زدنا؟ دونك درنا une petite récap. وزدنا القضيه ديال نخدموا لي ليسنر دون فاصون مانويل, ما خدمناش دون فاصون اوتوماتيك. On avance. Donc on démarre un dernier TP pour qu'on puisse avancer un petit peu. مدام نعم. نعاود نشوفوا الكود ديال الكود وي هذا حيت ملي كنتي كتكتبي فيه كان شويه لا كونيكسيون رهيبه. كود ساهل. شنو درنا؟ ديكلارينا هاد لي زوبجي الفوق ديما لا لا لي كونديسيون ديال اف كونديسيون اف والو هذيك درت لا ديستانس بالنسبه دوك الاولين درت الاف الاولى ديال لا ديستانس اللي فيها لا ديستانس يا اما تكون صغر من 100 ولا كبر, ووسط كل وحده درت لي كونديسيون على لو اف اس اف الس, وهاد اف اس اف الس عاوتاني درت لا كوبي كولي وحطيتها هنا لداخل على لا ديستانس اللي كبار من وي سي كومبري مدام. ها اف الاولى شفتو هاي اف ها الس ديال على لا ديستانس. وي وسط لا ديستانس خدمناها وصلنا لو بوان اللي فيه 3 اف الس وغادي وسط منها وي على اللي صغر من 100 فوالا. هذا باش دزنا عاوتاني خدمنا اللي كبر من 100 وثاني عطينا اف اس. هي الاس ديال كبر من 100 حتى هي فيها لي 3 سيتوياسيون. دونك فينالمون جو مو retrouve avec 6 سيتوياسيون 1 2 3 4 5 6 صافي. وفي لافيشاج كما قلت لكم الا كتبنا ان تكست بلوس اون فاريابل ما كيكونش عندي مشكل. الا افيشيتي الفاريابل بوحدها تما فين كيخصني نكتب هذا الكود هذا string point value of. اوكي داكور مدام. وي مدام. صافي مزيان.
غادي نحبس لونجيسترمون باش ما يجيونيش الفيديوهات كبار.